T.H. Islamic Studio Record Label Mawla ya salli wa sallim daiman abadan ala habibika khairil khalqi kullihim Mawla ya salli wa sallim daiman abadan ala habibika khairil khalqi kullihim Muhammadun Sayyidul Kawnaini wa Saqalaini Muhammadun Sayyidul Kawnaini wa Saqalaini Wal Fariqaini min Rubin wa min Ajami Mawla ya salli wa sallim daiman abadan ala وہی سردار عالم ہے وہی غمخوار امت ہے وہی تو حشر کے میدان میں سب کی شفاعت ہے شفاعت کے لیے سب کی نظر ان پر لگی ہوگی مولا یا صلی و سلم دائمًا ابداً اعلی حبیبک خیر الخلق کلہم یا ربی بالمصطفی بلغ ما قاصدنا یا ربی بالمصطفی بلغ ما قاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولا يا صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم نہ کوئی آپ سا ہوگا نہ کوئی آپ جیسا ہے کوئی یوسف سے پوچھے مصطفیٰ کا حسن کیسا ہے زمین و آسمان میں کوئی بھی مثال ہی نہیں مولا یا صلی و سلم دائمًا ابدًا اعلی حبیبک خیر الخلق کلہم ثم الردان ابی بکر و عمر ثم الردان ابی بکر و عمر و علی و عثمان ذی الکرم مولا یا صلی و سلم دائمًا ابدًا اعلی حبیبک خیر الخلق کلہم درود پر سلام پر یہی کہنا خدا کا ہے خدا کے بعد جو ہے مرتبہ صلی علی کا ہے حدیث پاک کہلائی جو باتیں آپ نے کہی مولا یا صلی و سلم دائمًا ابدًا اعلی حبیبک خیر الخلق کلہم مولا یا صلی و سلم دائمًا ابدًا اعلی حبیبک خیر الخلق کلہم